ساري، او ساري، اٿ، صبح ٿي ويو آهي. هن گهڙيال جي گهنٽيء کي ته بند ڪر. آه، ايتري ۾ ماريو صبح ٿي ويو. لڳي ٿو ته هن سج کي ننڊ ئي نه ٿي اچي. پر هن گهڙيء جي رنڀڻ کي ته توهين به بند ڪري پئي سگهيا. واه! گهڙيال جي گهنٽيء کي ٺاهين تون، گهنٽيء تي اٿين تون ۽ گهنٽيء کي بند وري مان ڪريان؟ اري! هيء گهنٽي ته مان توهان لاء ٺاهيندي آهيان. هيء گهنٽي ته مان توهان لاء ٺاهيندي آهيان. اري! مان ته بنا گهنٽيء جي ئي اٿي ويندو آهيان. آئنده آئنده منهنجي لاء گهنٽي ونٽي نه ٺاهي رکج. جي گهنٽي ٺاهي رکي اٿئي ته مان ان گهڙيال کي کڻي ڦٽو ڪندوسين ها. اري! آئنده تون بنا گهنٽيء جي اٿندي ڪر. مان ته بنا گهنٽيء جي اٿي به وڃان، پر توهان ۽ توهان جا ٻار به ته اٿن نه. هو ته هيء گهنٽي ٻڌي به اڻاسن وانگر سمهيا پيا هوندا آهن. چڱو. ڄڻ ته ڪم تي انهن کي نه مون کي وڃڻو هجي. اوهو! صبح ٿيندي ئي نيڻن مان ننڊ ئي اڏائي ڇڏي اٿو. چڱو، ٺيڪ آ، ٺيڪ آ. تون رنڌڻي ۾ وڃي چانهه ٺاهه، تيسين مان ٻاهر اخبار واري کي وڃي ڏسي اچان. اري ترسو! وٺو، موهن ڀارتيء کان کير وٺي اچو. ۽ ها، ٻاهر ٿڌ پئي پئي، هيء شال به پائيندا وڃو. شال کڻي تون پاء نه. اري، ٻاهر توهان ٿا وڃو، سيء ٻاهر پوندو. ٺيڪ آ. تيسين مان ٻارن کي ٿي اٿاريان. مڪو، او پٽ مڪو. ها ها. اٿ پٽ، آفيس وڃڻ جو ٽائيم ٿيو اٿئي. ها ها، اٿان ٿو. اڃا صبح ئي ڪانه ٿيو آهي ته ننڊ کڻي ڦٽائي اٿئي. اڳتي تون پهرين ريکا کي جاڳائيندي ڪر، پوء مون کي. جهڙو چريو. تنهنجو ٽائيم آهي اٺين لڳي جو ۽ ريکا جو نوين لڳي جو، ته پهرين هميشه تون تيار ٿيندين نه؟ نه ته ٻئي ڀاء ڀيڻ ساڳئي ٽائيم تي اٿي پيا باٿ روم لاء وڙهندا. چڱو ممي، تيستائين تون منهنجي لاء گرم پاڻي ڪري وٺ. جهڙو چريو. ڏسين پيو گئس جي تنگي لڳي پئي آهي ته توکي گرم پاڻي کپي. ڏس ممي، ڏس مون کي هاڻي ئي سيء ٿو پئي. مون کي آهي نه 12 ئي مهينا گرم پاڻي سان سنان ڪرڻ ۾ مزو ايندو آهي. جهڙو چريو. جهڙو پيء تهڙو پٽ. ٻئي ڪم ته ڪونه ڪرائيندا، ويٺا ڪم کي وڌائيندا. ڪک ڀڃي ٻه نه ڪن، پر آرڊر هلائين نوابن وانگر. ممي، ڊيڊي ۽ مان ته مرد ماڻهو ٿياسين، پر هوء تنهنجي لاڏلي ڌيء ريکا توکي ڪهڙو ٿي ڪم ۾ هٿ وٺائي؟ هو ڏس هوء ريکا، ڪيئن تنهنجو آواز ٻڌي سڌو رڌڻي ڏانهن وئي آهي گرم پاڻي ڪرڻ. ساوي، هي صبح ساڻ ڇا جو گوڙ مچايو اٿو؟ نه نه. ۽ تون گرم پاڻي کي کڻي منهنجي گلائون ڇو ڪري رهي آهين؟ نه نه، مان ته توهان جي شهزادي پٽ کي سمجهائي رهي هئس ته منهنجا ڏاها پٽ گرم پاڻي سان نه پر نل جي تازي پاڻي سان سنان ڪري وڃ. ڇو ته گئس جي تنگي لڳي پئي آهي نه. مان پريان کان سڀ ڪجهه ٻڌندو پيو اچان. ها ها، اهڙين ڳالهين ڏانهن ڪن ڇو نه ڏيندا؟ پر مون جو ڪلهه توهان کي چيو هو ته گئس بڪ ڪرائي اچجو، اهو بڪ ڪرائي آيا؟ گئس، گئس، ها ها گئس، گئس تو برابر گئس بڪ ڪرائڻ جي لاء چيو هو ۽ مان فٽمينس جي ڀرسان لنگهيو هوس. پر مون کي آفيس دير پئي ٿي ان ڪري سڌو ئي آفيس هليو ويس. سوري. پر اڄ پڪ ئي پڪ گئس بڪ ڪرائيندوسين. پرامس. اڄ اڄ ڪري پورو هفتو لنگهائي ڇڏيو اٿو. گئس آهي جو ڄاڻ اچي ختم ٿي. ماما ماما ممي گئس ختم ٿي وئي. ڇا چئي؟ گئس ختم ٿي وئي. ها. مان ته مٺيس. هاڻي. اچ. پر هي ٻڌي ٿو. ڄڻ ته ڄڻ ته سڄي گهر جي ذميواري منهنجي مٿان آهي. مان به ڇا ڪريان. اڪيلي اچي ڦاٿي آهيان ڦاٿي. اڙي توکي ڪير ٿو چئي ته سڄي گهر جي رسپانسبلٽي تون پنهنجي مٿان کڻ. گهر جو مالڪ مان آهيان مان. ان ڪري سڄي گهر جي رسپانسبلٽي منهنجي آهي. ها ها باقي رنڌڻي جي رسپانسبلٽي تنهنجي هئڻ کپي. بلڪل ٺيڪ ڊيڊي بلڪل ٺيڪ ٿا چئو. بلڪل ٺيڪ ڊيڊي بلڪل ٺيڪ ڊيڊيء جو چمچو. اري مان ته ڊيڊيء جو چمچو آهيان تون جو مميء جي سائيڊ پئي کڻين هه. ڇو نه کڻان وومين رائيٽس جو سوال آهي. ڀارت جون ناريون ڀارت جون ناريون ڀارت جون ناريون ممي زور سان زنده باد ته چئو نه. اوهو مان ته ڦاٿي آهيان توهان مان. آخر آخر هي گهر ته رڳو منهنجو ئي آهي نه. ممي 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 سوري ممي مون کي ڏس ممي هتي ڏس ممي سوري ممي پليز مون سان ڳالهائي ڏس ته سهي. مما مما اٿ اٿ نه مما سوري. اري ممي منهنجي ڪاليج وڃڻ جو ٽائيم ٿي ويو آهي جلدي ٻڌاء ته اسٽوو ڪٿي رکيو آهي. تون به ڳولي ته لڀئي نه. هيڏي ساري ٿي ۽ اڃا اهو خبر ڪانه اٿئي ته رڌڻي جا سامان ڪٿي پيا آهن. ممي هاڻي ٻڌائي به کڻي نه ڇو پئي صبح سان سڀني سان وڙهين. ها مان پئي وڙهان يا توهان سڀئي مون کي پيا دٻايو. ممي منهنجي ڏائي ممي هاڻي ٻڌائي به کڻي نه ته اسٽوو ڪٿي رکيو آهي. هو ڏس هوڏانهن پاٽي هيٺان پيو اٿئي. ڏسڻ آئي. مڪو تون به اٿ جيترو گرم پاڻي ٿيو آهي اوتري سان سنان ڪري وٺ. ها. ۽ ۽ ممي هو اسٽوو تي. اسٽوو تي چانهه ٺاهڻي آهي، نيرن ٺاهڻي آهي، منجهند ۽ رات جا ويلا ٺاهڻا آهن. الئه الئه هي منهنجي گئس به ڪڏهن ايندي. اڙي منهنجي گرم پاڻي جو ڇا ٿيندو؟ ممي مان ڇا سان سنان ڪندم؟ اري پهرين منهنجو گرم. اري ها ها توهان ٽئي ائين ڪيو جيترو گرم پاڻي ٿيو آهي اوتري سان هٿ منهن ڌوئي وٺو. هونء به توهان ڪهڙو خوشيء سان سنان ڪندا آهيو. ريکا پٽ، پٽ تون ائين ڪر، وڃ سڀني لاء چانهه ٺاهي وٺ، وڃ. جي ماما. جيڪو هوم منسٽر جو حڪم. ساوي، ساوي تون منهنجي مٿان اهو الزام نه هڻ ته مان سنان دل سان نه ڪندو آهيان. اڙي، اڙي باٿ روم ئي ته اهو جڳهه آهي جتي مون کي مڪمل آزادي هوندي آهي. ۽ ۽ مان پنهنجا مڌر گانا ڳائيندو آهيان. ڪيا مين ني ڪيا هي ڪيا مين ني ڪيا هي ڪيا مين ني ڪيا هي. ٻڌا اٿم توهان جا اهي بي سرا گانا. ڇو اچي هن عمر ۾ ڪل ٿڙي اٿو جو عشق محبت جا گانا ڳائڻ لڳا آهيو. اڃا ڪلهه اڃا گوپيء چيو ته مان شرم ۾ ٻڏي ويس. گوپيء چيو؟ گوپيء ڇا چيو مون بابت؟ گوپيء ضرور منهنجي سر جي ساراهه ڪئي هوندي. ها. گوپيء ڪيو منهنجو ڪارو منهن. چيائين ته مڙس کي ٿيو ڇا آهي جو عشق محبت جا گانا ڳائڻ لڳو آهي. نيا ڪپڙا پائي پرفيوم لڳائي پيو آفيس وڃي ۽ باٿ روم ۾. ته ڇا ته ڇا گوپي مون کي باٿ روم ۾ به ڏسندي آهي؟ ڏسندي ڪونهي، ٻڌندي آهي توهان جا اهي بي سرا گانا. اڇا، اهو به سٺو. چئبو ته گوپي منهنجا گانا ٻڌندي آهي. ڪيا مين ني ڪيا هي، ڪيا مين ني ڪيا هي. ممي، ممي مان تيار ٿي ويس، منهنجي نيرن جو ڇا ٿيو؟ اجهو پٽ، هلو هاڻي توهان به هلي تيار ٿي وٺو. اجهو پٽ، اجهو آمليٽ بريڊ ٺاهي ٿي ڏين. ممي. پٽ، تون هيئن ڪر، ڀاء لاء ناشتو ٺاهي وٺ. ناشتو به مان ٺاهيان. هل، هاڻي تون به ناشتو ڪري وٺ. آمليٽ بريڊ کائي وٺ فٽافٽ. آمليٽ بريڊ، رات ته چيو هئي گوبيء جا پراٺا ٺاهي ڏيندي سائين. اري چپ چاپ آمليٽ بريڊ کائي وڃ. جي پاتي. ۽ ۽ منهنجي ڪوٽ جو ڇا ٿيندو؟ ڇا ٿيو وري توهان جي ڪوٽ کي؟ ڪوٽ جا ٻئي بٽڻ ٽٽل آهن. ٽٽل آهن ته کڻي ٽانڪيو نه. هيڏا سارا ٿيا آهيو، ٻه بٽڻ ٽاڪڻ ڪونه ٿا پڄنو. پڄن ڇو ڪونه ٿا، پر بٽڻ ٽاڪڻ به ته اچڻ کپن نه. ته سکو نه، ڪهڙي تڪليف آهي سکڻ ۾؟ ته چئبو هاڻي زنانا ڪم ڪرڻ به سکڻو پوندو. اڄ ڪوٽ جا بٽڻ ٽاڪڻ لاء به ٿي چوين، سڀاڻي ٻوهاري ڪڍڻ لاء چوندينء، باسڻ ملڻ لاء چوندينء ۽ ۽ ۽ پرينء. پرينء؟ ڇا چونديسانء پرينء؟ جيڪو چئڻو اٿو اهو چئو، من ۾ نه رکو. پرينء، پرينء وري ٻار پالڻ لاء به چوندينء. جهڙو چر. ڇا چئي؟ ڇو جي مت کسي اٿو؟ توهان پاليا ٻار، رڳو پاڻ کي پاليو ته مون لک کٽيا. ڇا ته تون پئي مون کي پالين؟ سڄو ڏينهن آفيس ۾ گڏهن وانگر ڪم ٿو ڪيان ۽ گهر ٿو هلايان ۽ ۽ تون چئين ٿي ته مان پنهنجي پاڻ کي به ڪونه ٿو پاليان. اڇا ته هي گهر توهان پيا هلايو؟ مهيني سر مهيني پگهار ڏيڻ سان ڇا گهر هلندو آهي؟ گهر هلائڻ لاء رڳو پئسو کپي، ٻيو ڪجهه به نه. ڇا نه ٿو کپي گهر گرهستيء ۾؟ سوئيء کان وٺي سلينڊر تائين سڀ ڪجهه کپي. گهر جا ٽپڙ ڀڄن، ٽي وي خراب ٿئي، بجلي جو سوئچ خراب ٿئي، نل خراب ٿين، سڀني لاء الڳ الڳ مستري کپي. ڪڻڪ جو ڏٻو کڻي وڃڻ لاء، کير وٺي اچڻ لاء الڳ الڳ ماڻهو کپي. ڌاڻا، مرچ، هيڊ، لوڻ، ننڍو کٽو، وڏو کٽو، ڪجهه نه ڪجهه کٽو ئي پيو اٿو. بس مان سمجهي ويس. مان سمجهي ويس ته گهر هلائڻ لاء توکي ڇا ڇا کپي. ساوي، تڏهن ته توسان شادي ڪري مان پنهنجي پاڻ کي ڀاڳن وارو سمجهندو آهيان. اڙي تون جيڪڏهن هڪ ڏينهن اسٽرائيڪ تي هلي وڃين ته منهنجي گهر جو چرخو هڪدم بنجي وڃي. واهه! ڇا ته آئيڊيا ڏني اٿو. ٻيتالي، مان، مان ته وڃان ٿي اسٽرائيڪ تي. اڄ کان وٺي مان اسٽرائيڪ تي آهيان سمجهو اسٽرائيڪ تي. ساوي، ساوي ائين ڪيئن ٿي ٿو سگهي ساوي، ساوي گهر جون زالون ڪي هڙتال تي وينديون آهن ڇا ها؟ اهو، اهو به، اهو به بنا ڪنهن نوٽيس جي، اهو، اهو ته واجب ناهي. اهو سوچڻ منهنجو ڪم ناهي ته هڙتال ڪرڻ واجب آهي يا نه. مان ته اهو ٿي ڄاڻان ته توهان جي گهر ۾ نوڪراڻيء جيان وهان ٿي وهان. پر ڪم آهي جو کٽي ئي ڪونه ٿو. سڄو ڏينهن ڍڳي وانگر ڪم ڪري ڪري مان ته ٽٽي پئي آهيان. توهان ٽئي ته صبح جو سنان ڪري، استري ڪيل ڪپڙا پائي، ڦڻي ڦوڪارا ڏئي گهر مان روانا ٿي وڃو. پٺيان مان آهيان جو جو سنان ڪرڻ ته پريان پر ڦڻي ڪرڻ جو به وقت ڪونه ٿو مليم. ساوي، ساوي تون چنتا نه ڪر ساوي. اجهو اجهو مون ڪو وڏو ٿيو. اري نونهن اهڙي وٺي ڏيندوسئين جو توکي کٽ تي ويهاري ڪري کارائيندئي. پوء تون ڀلي سڄو ڏينهن ڦڻي ڦوڪارا ويهي ڪجان ها. نونهن آڻي ڏيندا يا نوڪرياڻي جو کٽ تي ويهاري کارائيندي؟ اري کٽ تي ويهاري کارائڻ جو زمانو ويو. هاڻي رڳو ڳالهيون بچيون آهن ڳالهيون. مان، مان توهان جي ڏٽي ۾ ڪونه اچڻ واري آهيان. مان وڃان ٿي. هڪدم انڊيفينيٽ ٽائيم تائين هڙتال تي. سمجهيو؟ ساوي، اٿ در ته کول. ساوي، در کول نه. ٻوڙي آهي ڪا ٻوڙي. اري تون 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 اندر وڃ اندر وڃ اندر وڃ اندر وڃ تون ها اندر وڃ هي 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 تنهنجي چمپل کڻندي وڃ اندر وڃ. راڌا سوامي، راڌا سوامي. توهان؟ پر پر ته اڄ ته مان باٿ روم ۾ سنان به ڪونه ڪيو، ڪو گانو به ڪونه ڳايو آهي، رڳو هٿ منهن ڌوتا اٿم، اهي به واش بيسن تي، باٿ روم ۾ ته اصل مان گهڙيو ئي ڪونه آهيان. هي توهان گهٻرائي ڇو رهيا آهيو؟ مان ته توهان جي طبيعت پڇڻ آئي آهيان. اڇا، اري اچو اچو، ويهو ويهو، هتي ويهو. مان ته اڄ توهان جي طبيعت پڇڻ آئي آهيان. باٿ روم مان اڄ توهان جو مٺو آواز جو ڪونه ٻڌندم. ڇا توهان باٿ روم ۾ منهنجو گانو ٻڌندا آهيو؟ ها بلڪل. منهنجو آواز مٺو آهي نه؟ ها جام مٺو آهي. توهان کي منهنجو آواز وڻندو آهي نه؟ بلڪل. بالم آئي بسو موري من ۾، بالم آئي بسي موري من ۾. توهان کي منهنجو آواز وڻندو آهي نه؟ ها ها، توهان جو آواز ته مڪيش جهڙو مٺو ۽ درد ڀريو آهي. اڙي پر مان ته سهگل جا گانا ڳائيندو آهيان. اهي سهگل وهگل هوندا توهان جي زماني جا. مون کي ته توهان جو آواز مڪيش جهڙو مٺو لڳندو آهي. آواز مٺو ته لڳندو آهي نه؟ ها ها بلڪل. پوء ڀلي سهگل هجي يا مڪيش. جهوم ڪي ناچو آج ناچو آج گائو خوشي ڪي گيت هو گائو خوشي ڪي گيت. ها توهان به پڇيو ته اڄ مان باٿ روم ۾ گانو ڇو ڪونه ڳايو؟ ڇا ٻڌايان مسز ميرواني اڄ صبح ساڻ اسان جي گئس ختم ٿي وئي. سو گرم پاڻي جو بندوبست ئي نه ٿي سگهيو، ان ڪري رڳو هٿ منهن ڌوئي ڪري ڪم هلائڻو پيو آهي. بس، خسيس ڳالهه ڪري توهان اڄ سنان ڪونه ڪيو آ. منهنجي گهر اچي سنان ڪيو ها، پاڙو باقي ڪڏهن ڪم ايندو. هونئن به هنن جي ته دلي ٽرانسفر ٿي وئي آهي. واهه، توهان ڪيترا نه آزاد خيالن جا آهيو. اهو ته مان آهيان ئي. توهان جو پاڙوسري هئڻ جي ڪري اگر توهان کي ڪجهه به ڪم ڪار هجي ته مون کي ضرور ٻڌائجو. مون ته توهان کي اڳي ئي ٻڌايو ته هنن جي دلي ٽرانسفر ٿي وئي آهي ته هنن جا ٿورا گهڻا ڪم ڪري ڏيو ته. ٿورا گهڻا ڇو؟ اصل سڀئي ڪم ڪندوسانو. اوهان حڪم ته ڪيو. ويري گڊ ويري گڊ. في الحال ته اڄ اٽو ختم ٿي ويو آهي. اٽو پسائي اچو ته. اٽو؟ ها ها ڇو نه سڀئي ڪم ڪندوسانو پر. پر توهان ساوتري کي ڪجهه به نه ٻڌائجو. توهان کي ته خبر آهي زالون سڀئي ساڙيليون ٿينديون آهن. توهان چنتا نه ڪيو مان ڇو ٻڌائيندس آخر مون کي به ته گهر هلائڻو آهي. ها پر ها توهان هيتري دير کان هٿ ۾ ڪوٽ ڇو جهلي بيٺا آهيو؟ ڇا ٻڌايان مسز ميرواني، هن ڪوٽ جا ٻئي بٽڻ ٽٽي پيا آهن. ڏسو. بس ايتري ڳالهه، باقي پاڙو ڪڏهن ڪم ايندو. توهان ائين ڪيو، گهر مان تيار ٿي ڪري آفيس لاء نڪرو، منهنجي گهر اچو، تيستائين مان بٽڻ ٽاڪي ٿي رکان ۽ توهان منهنجو اٽي جو ڏٻو پيائي اچجو. پر توهان ساڳي کي ڪجهه به نه ٻڌائجو. گوپي تون؟ راڌا سوامي، راڌا سوامي. توهين هي گوپيء کي ڇا چئي رهيا هئا ته ساوتري کي نه ٻڌائجو؟ ڪجهه به نه، ڪجهه به نه. ڪجهه ضرور هوندو. صبح ساڻ جو گوپي آئي آهي ته ضرور توهان جي شڪ. گوپي، گوپي دراصل آئي آهي. گوپي منهنجي شڪايت کڻي آئي آهي ته مان باٿ روم ۾ بي سرو ڳائيندو آهيان. آئنده باجو کڻي ڪري سر ۾ ڳائيندو ڪيان. ها، چوپ. بس، مون ائين ته ڪونه چيو. مون ته چيو ته پئي. ڀيڻ، تو ڪجهه به چيو هجي. مان ته منهنجي مڙس کي سڃاڻان نه. منهنجو مڙس ته ڇا، سڄي مرد ذات ئي ساڳي آهي. پر ڀيڻ، تون مون کي ڏس. مون، مون تنهنجي اچڻ کان اڳ ئي کين چيومان ته باٿ روم ۾ نه ڳائيندا ڪيو. چڱو، چڱو ڀيڻ مان وڃان ٿي. راڌا سوامي، راڌا سوامي. جڏهن کان هنن جي دلي ٽرانسفر ٿي آهي، منهنجو گهر جو ڪم ئي منجهائي ڇڏيو آهي. توهان توهان ڪنهن به ڳالهه جي چنتا نه ڪجو. توهان کي ڪجهه به ڪم هجي توهان ساويء کي ٻڌائجو. ساوي مون کي ٻڌائيندي ۽ مان ڪري ڇڏيندوسانو. ها هي هي اٿو هي اٿو منهنجو وزيٽنگ ڪارڊ. هن ۾ منهنجو آفيس جو نمبر اٿو ۽ منهنجو موبائل نمبر به اٿو. ها. ها 9879214241 1 okay okay thank you bye see you bye Radha Swami bye see you. Bye see you. گهر ۾ ڪک ڀڃي ٻه نه ڪن ۽ پاڙي وارين کي فون نمبر پيا ڏجن. تون جو هڙتال تي ويندينء ته ايمرجنسي لاء ٻيو ڪو بندوبست ته ڪرڻو پوندو نه. سو توهان جو اهو ايمرجنسي جو بندوبست هو. کڏ ۾ وڃي پوي توهان جي هڙتال. ڇا چئي؟ تون پنهنجي هڙتال واپس ٿي وٺين؟ اسان، اسان زالن جي ڪهڙي هڙتال آهي؟ اڃا، اڃا اڌ ڪلاڪ به هڙتال کي ڪونه ٿيو آهي ته توهان پاڙي وارين کي فون نمبر ڏنا آهن آفيس جا. هلو هلو هاڻي ناشتو کائي وٺو ۽ ۽ گئس به بڪ ڪرائيندا اچجو. ها ها گئس به بڪ ڪرائيندو ايندس ۽ ڪڻڪ جو ڏٻو به پيائيندو ايندس. ڪڻڪ جو ڏٻو؟ اري اري هو ته ائين ئي وات مان نڪري ويو ڪڻڪ جو ڏٻو. ها ها. ممي ممي مان تيار ٿي ويس. ممي منهنجي نيرن جو ڇا ٿيو؟ ها ها اجهو اجهو ڇا. ممي منهنجي ڊريس جو ڇا ٿيو؟ ممي پهرين منهنجي نيرن. مما منهنجي پهرين ممي ڊريس. پهرين منهنجي نيرن. پهريون ممي منهنجي پهرين ڊريس. ممي پهرين نيرن. پهرين منهنجي ڪوٽ جو ڇا ٿيندو؟ اري ٻڌان پئي ٻڌان ته سڀني کي سڀ ڪجهه هينئر ئي کپي. نيرن ڊريس ڪوٽ نيرن ڊريس ڪوٽ. شل نه ماريو صبح ٿئي.